Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Pour communiquer en français de la cinquième année d'enseignement primaire, l'unité didactique numéro 1. Donc aujourd'hui nous avons une leçon de lecture. Nous avons un texte intitulé La rage de courir. Donc on va commencer par j'observe et je découvre avant de lire le texte et répondre aux questions de compréhension. Donc la première question fait j'observe et je découvre. Reconnais-tu le personnage représenté par la photo؟ واش كتعرف هاد الشخصية اللي كتبان في الصورة؟ دونك هاد الشخصية بيان سور إلا كنا كنعرفوها هي شخصية مشهورة بيان سور سينو دونك غادي تقول نو. دونك بالنسبة لينا وي سي خالد السكاح. خالد السكاح. Donc, Hada, c'est un athlète marocain, معروف, مشهور. Donc, la deuxième question. Quel sport pratique-t-il? Donc, شنو هي الرياضة اللي كيمارسها خالد السكاح؟ Donc, خالد السكاح pratique le marathon. يعني الماراثون يعني الماراثون يعني هو العدو بطبيعة الحال جري. دونك سي دو l'athlétisme ولكن هي المسافات ينتمي إلى المسافات الطويلة. Au nom de quel pays court-il؟ يعني باسم أي دولة كيجري خالد السكاح؟ دونك خالد السكاح دونك باينة من خلال الصورة. دونك لو Morocco. Donc le Maroc. يعني il court donc au nom du Maroc. Donc il court. Donc Khalid court au nom du Maroc. Donc voilà بالنسبة لهاد la question. Donc on va lire le texte et on va répondre aux questions je comprends. Donc la rage de courir. يعني هنايا يعني بحال سخط الجري. سخط الجري. Khalid Skah est un grand coureur de fond. يعني خالد السكاح هو عداء كبير في دو فون يعني ديال المسافات الطويلة. دونك خالد السكاح عداء كبير في المسافات الطويلة. Il a vécu en Norvège يعني عاش في النرويج un certain temps يعني واحد المدة معينة. Mais Skah ولكن Skah a toujours couru sous le drapeau du Maroc. ولكن هو كان دائما كيجري تحت راية المغرب. يعني هو كيجري بلوريجين ديالو سي لو ماروك. Donc il nous raconte ici إذا هنايا il nous raconte ici يعني كيحكي لينا هنايا على les péripéties d'une course. يعني كيحكي لنا المغامرات ديال واحد لا كورس دو ماراثون. يعني واحد الجري ديال الماراثون à laquelle il avait participé. اللي سبق ليه شارك فيها. دونك دابا هو غادي يبدا يحكي. J'ai regardé les panneaux. إذا شفت لي بانو هما دوك العلامات فاش كيكون كيجري كيبقاو يبانوا ليه العلامات ديال داك لو شومان اللي كيجري فيه. Je venais l'entamer
le 32e kilomètre. Donc je venais d'entamer le 32e kilomètre. يعني كيقول السكاح بأنه بدا يعني حاليا الكيلومتر 32 راه في الكيلومتر 32. C'était à ce moment j'ai décidé de me donner à fond. يعني في هذه اللحظة اللي هو في الكيلومتر 32 قرر أنه يعطي أكثر ويبذل قصارى جهده. J'ai dépassé des coureurs. داز العدائين. Donc سبقهم. Je ne me soucie pas les identifier. Donc كيقول السكاح إذا ما كيهموش يتعرف عليهم، لا يهتم بالمعرفة نتاعهم، هو المهم كيجري وغادي مكونسونطري على لا كورس نتاعو. Je me rapprochais de la tête du peloton. Donc هنايا يعني كيقول بأنه قرب من المقدمة ديال السباق. Une sorte de vertige m'a pris. إذن في هذه اللحظة شداتو واحد شوية ديال الدوخة. J'ai traversé un grand parc. إذن كيقول السكاح بأنه قطع واحد الحديقة كبيرة. J'ai pris ensuite deux rues. من بعد خديت جوج ديال الطرق. Puis une avenue au bout de laquelle donc ومن بعد واحد لافوني يعني واحد هو شارع ولكن مختلف على الشارع الأول. J'ai aperçu la ligne d'arrivée وفي النهاية وبدا كيبان ليه خط النهاية. دونك هنايا يعني في الاول يعني كان يعني وصل لواحد الطريق فيه اشجار، يعني عرف راسو بان قرب الخط النهايه. جي غودوبلي ديفور، اذا ملي شاف خط النهايه زاد يعني دوبلا المجهود، يعني المجهود اللي كان فيه غادي به ضربو في جوج دوبلاه. جي اوغمونتي ما فيتيس، اذا زاد في لا فيتيس نتاعو. J'ai vu des gens crier. شاف بعض الناس كيصرخوا كيغوتوا يعني mon nom، يعني كيعيطوا باسم السكاح. Et agiter le drapeau de mon pays. donc مادام هو يعني كيلوحوا بداك العالم ديال المغرب، عرفوا بان السكاح قرب يفوز. C'est à ce moment que j'ai compris. إذا في هذه اللحظة هذه السكاح فهم que j'avais gagné la course. إذا هنا فهم بأنه ربح، يعني أنه شنو، يعني هو ما ربما يقول شي واحد يكون قدامه، دونك تا واحد ما هو قدامه، دونك السكاح هو اللي في البداية لأن المسافة طويلة. دونك ما جوا نافي با دي ليميت، يعني فرحتي لم يكن لها حدود. إذن هذا هو النص. إذن غادي نمشيو جو كومبرون. Quel est le pays d'origine de Khalid Skah؟ دونك شنو هو البلد الأصلي نتاع خالد سكاح؟ Donc le pays d'origine de Khalid Skah, c'est le Maroc, bien sûr. Donc le pays d'origine de Khalid Skah est le Maroc. La deuxième question, dans quel pays étranger Khalid Skah a-t-il vécu؟ إذن في أي بلد
خارج المغرب خالد السكاح عاش واحد المدة زمنية ان سيغتان طون. دونك إلا رجعنا للنص غادي نقراو في البداية. دونك إلا فيكي اون نورفيج. دونك خالد السكاح، دونك خالد a vécu. Donc vécu, c'est un verbe qui est conjugué au passé composé. C'est le participe passé du verbe vivre. Donc il a vécu en Norvège. Norvège. Un certain temps. La troisième question. Que raconte-t-il dans ce texte? Donc شنو كيعاود في هذا النص؟ شنو كيحكي السكاح في هذا النص؟ Donc il parle ou bien il raconte. Donc الضمير كيعود على السكاح. Il raconte d'une course. يعني كيحكي على واحد العدو، يعني واحد لا كورس à laquelle il a participé. إذا شارك فيها. La quatrième question. A-t-il gagné la course? واش السكاح ربح لا كورس؟ واش فاز؟ Bien sûr, c'est oui. Oui, il a gagné la course. دونك هادو هما لي كيسيون ديال هاد لا سيونس. ديالها جو كومبرون. دونك ها هو خالد السكاح في هاد اللحظه كذلك هو اللي يجي في البدايه ديال السباق. جو رياجي او تكست. دابا غادي نشوفو لا بارتي 3. cite les noms d'autres athlètes marocains que tu connais. إذا عطينا أسماء ديال عدائين مغاربة كتعرفهم. دونك كاين عندنا مثلا بين العدائين كاين عندنا سعيد عويطة. دونك كاين سعيد عويطة، كاين هشام القروج. دونك هادو معروفين. دونك لي نون. دونك لا كيسيون الأولى لي نون des athlètes marocains que je sais ou que je connais. كاين مثلا بالإضافة لخالد السكاح كاين هشام القروج. مثلا كاين سعيد عويطة. نوال المتوكل. اتسترا اتسترا. ولكن هادو أشهر المغاربة اللي فازوا بميداليات في أولمبياد وفي يعني مشاركتهم في الألعاب الأولمبية وفي البطولات العالم. Donc la deuxième question. Parle à tes camarades de classe d'un athlète marocain de ton choix. إذا هنا هاد les athlètes que tu connais غادي تهضر على بعض العدائين المغاربة اللي كتعرفهم. دونك غادي نتكلموا على هشام القروج. هشام هنايا لي زانفورماسيون كاينين سور لو ويب. دونك اللي بغا دونك هشام القروج né le 14 septembre à Berkane. كان سبتمبر 1974 à Berkane.
est un athlète. إذن هو عداء. إذن athlète. C'est un athlète marocain. C'est un athlète marocain. دونك هشام القروج كان كيجري المسافة ديال 1500 متر. Il est considéré. إذن يعتبر. Il est considéré comme le meilleur donc le meilleur athlète marocain pour tout le temps, donc de tous les temps. يعني هو من بين أحسن العدائين اللي دازوا عبر التاريخ. والإضافة لسعيد عويطة كذلك، غير هشام القروج كان له الفضل الأكثر. دونك هذا كل ما يتعلق بهذا لا سيونس ديال la lecture pour communiquer en français 5e année primaire.